ول خدایا خاتمه می پا ایمان کی خدایا خاتمه می پا ایمان کی سنگ چستا خوخوی جوړ می هغه انسان کی خدایا خاتمه می پا ایمان کی خدایا خاتمه می پا ایمان کی او سنگ چستا خوخوی جوړ می هغه انسان کی خدایا خاتمه می پا ایمان کے خدایا خاتمه می پا ایمان کے وی نشب زماق پلا رضا کا رانا رضا رسول اللہ کا رانا رضا رسول اللہ کا او نشب زماق پلا رضا کا رانا رضا رسول اللہ کا رانا رضا رسول اللہ کا نصیب لپا قرآن کی خدایا خاتمه می پا ایمان کی خدایا خاتمه می پا ایمان کی او سنجستا خوخوی جوړ می هغه انسان کی خدایا خاتمه می پا ایمان کی خدایا خاتمه می پا ایمان کی وی د بدو چارو امن غواړم یا خالق استا پدر کی جاړما خالق استا پدر کی جاړما او د بدو چارو امان غواړما خالق استا پدر کی جاړما خالق استا پدر کی جاړما چستا رضا وی ما په غلا روان کی خدایا خاتمه می په ایمان کی خدایا خاتمه می پا ایمان کے او سنجستا خوخوی جوړ می هغه انسان کی خدایا خاتمه می پا ایمان کے خدایا خاتمه می پا ایمان کے یا جل په دنیا کی دای ذات یا غواړم مستانه هر ساعت غواړم مستانه هر ساعت او جل په دنیا کی دای ذات غواړم مستانه هر ساعت غواړم مستانه هر ساعت وې کړي ګناه باندې میرا باپ خیمان کی خدایا خاتمه می په ایمان کی خدایا خاتمه می په ایمان کی او سنجستا خوخوی جوړ می هغه انسان کی خدایا خاتمه می پا ایمان کی خدایا خاتمه می پا ایمان کی وکړي شفاعت زمنګ نصیب و روز محشر کی دا حبیب و روز محشر کی دا حبیب وکړي شفاعت زمنګ نصیب روز محشر کی دا حبیب روز محشر کی دا حبیب وے پشفاعت دا نبی پاک منگ جنتیان کی خدایا خاتمه می پا ایمان کی خدایا خاتمه می پا ایمان کی او سنجستا خوخوی جوړ می هغه انسان کی خدایا خاتمه می پا ایمان کی خدایا خاتمه می پا ایمان کی وی سوال کوم دا پروردگار تا او بخنا وکړی تو بګار تا بخنا وکړی تو بګار تا او سوال کوم دا پروردگار تا بخنا وکړی تو بګار تا وی بخنا وکړی تو بګار تا والله بخبل فضل ملری د نیران کی خدایا خاتمه می پا ایمان کی خدایا خاتمه می پا ایمان کی وی سنجستا خوخوی جوړ می هغه انسان کی خدایا خاتمه می پا ایمان کی خدایا خاتمه می پا ایمان کی خدایا خاتمه می پا ایمان کی خدایا خاتمه می پا ایمان
کې محترم اوریدونکو کتا سغواړي چې دا ناتونه منګ په یوټیوب چینل وګورو نو سبسکرایب کې الحافظ سټوډیو پېښور آفیشل